اے دنا۔ چی مزنی گونڈو سجے بازار شما بنتا۔ اے نئے گونڈو، اے نئے اچی شوم میں کلام آتا۔ اے بچے شوم میں، چونے شوم میں؟ ہر دکان یا اے برو، دکان برباد بی۔ ہاں، ہاں، اچھا۔ مردمی سلام بدا، مردم برباد بی۔ او بچے، اے وڑ چٹی شوم میں۔ اے ہمے شومیں جاسم نہ روگے؟ شے موت مرچی آتکا۔ شے مرچی من دوام کناں کشاں۔ No, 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 no. ما ہر ٹیم بشی کشگ ءِ ارادہ کناں، منا وتارا نقصی رسی چیا۔ مرچی تو بچتگے، تئی موت نیاتکا۔ دگہ چکری تو من دپا بکپے، انشاءاللہ ختم کناں ترا من کلا۔ بگی، اے سائیکل ہم گاٹ بائی چالو نبی۔ یو کلام ابو منی والا، ہمشی رندا بی۔ تو کیا؟ یہ شوما چھتو بکشاں، یہ وہ نہ مری، شے کلام بگا ہر پیمے کنا نہ مری، مرچی بجلی ترے کشاں۔ لین شیا مان کنا، بل سکٹ بھی مری۔ چو من سر لگتی ہے۔ بندہ ہے بہرے دا، ناچ پرما مرچی ناچ۔ گوبندا گانا جا بلے۔ Oh no! مرچی گوبندا گانا جا بلے۔ یہ برابر بھی۔ چی فوٹو کجا کو ما؟ اوہ، ادا یک چا۔ فوٹو ادا جنا مرچی۔ فوٹو ادا۔ کہ راہ ہمشے۔ یہ فوٹو ہمائی ہے کہ واجہ شلچے نا ادا۔ فوٹو وتی گندی کہ کم با دست جان انشاءاللہ سکٹ بھی۔ فوٹو برابر بھی لچت، نیروان لائن بٹنا جنو۔ بلے سکٹ بھی۔ بٹن ما واجہ تا۔ آئیں واجہ پیداگیں۔ بیا تی مارک می نو درتکا۔ کارا کن۔ من پوٹو نے؟ کلام شی ابھی کمبا دیما گوشتا تو پوٹو اچار گئے۔ کمبا دست جن بیر نا۔ کمبا چے دست نہ جا ترا کلام بگی۔ کمبا دست جن۔ من پوٹو شر کیا کمبا لے چیتا۔ او میں کمبا دست جا۔ یہ۔ چے لائن نہ گئے وا۔ کلام بگی لائن شتا وا۔ بگی ایشاں۔ لالا شر تو من چے شومی کوئی سجے بازار مردم منا سے شوم شوم۔ کلام تو آ بگی۔ کلام بجن یہ سگ مری، یہ موت بہن ہے۔ ما لائن ما وقت کمبا، کمبا دست لائن شتا۔ تو بکشا شی ما۔ کلام ربانی بھی پیدا کمی گو۔ یہ پدا بچے وا، نمو، تئی موت من دستے، یہ چکرا تو نمورتگے، نی مت کار ہے کنا۔ تو وتی دست چگل دا، شومی ہے، تئی شومی کدی در کے، یہ شومی قیامتا در نے۔ یکی کمبا ما ترا کرنٹا بچائینتا۔ کلام بگی شمارا، لائنا من نکشتے، شما من نکشتے، بشتک، بشتک، کلام شمارا، بشتک۔ ما مرچی نوکیں طریقے در گپتا۔ جاسو من دیما بکپی، ہرچ حال ما شی جنگلا براں کشاں۔ ہاں، چون ہے ڈاڈے؟ جوڑے، جوڑے، ڈاڈ وش ہے۔ برابر ہے۔ جاسم جا، وہ تو کئی ریاست کسانے، بینگی سرنتے، من گپت نگراں، بنا من بگری بدیے۔ برکت جان، بازار مردم گوشا کہ جاسم شوم میں، تو من برے بینگ گرگا، تی بینگ ریچی گاتے تو من ملامت کنے۔ اے نہ تو مردمان گپاں بل، من ترا نوشا شوم میں ہے نا۔ برے، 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 برے۔ برے۔ برے، بلا چاہے بینگ ہم دیتا۔ کجا ہے بینگ؟ ہاں۔ برکت، ای کہیر شاہ و پنی کہیر کوٹی، بینگا کجا بستا؟ آ، آئی بنا تو بچار، کتے ادا بیا۔ آئی بنا بستی۔ کجی؟ اشدار ما۔ برکت، تو میار بنا چہ تو منا بندگا چیا؟ بینگا، بینگا چا رہا بینگا۔ تو گنوک ہے تو۔ نہ، نہ۔ تو چون ہے؟ برکت، منی میار گناہ چیے؟ من ترا چی کتا تو من بندگاہ کہیرا؟ ترا بینگ وش بی۔ بلے من ترا چی کتا باتاور تو؟ صبر مکن۔ چہ چون ہے یا اللہ، مردمے را دے چہ سرپد کن۔ اے؟ ہنگا گوشی منا تو چیا بستا؟ من ترا آنی گوشاں گو۔ ما بلائیں ٹریں دکان پچ کو کالی ہے۔ ما اچو دکان پچ کو تو تی قدم ایر کو من دکان بنگ گپت۔ تو شومی ہے۔ تو شا انگا منا چیا بستا؟ تی دوا ہمشے۔ برکت ناسرپد، تو چونے ناسرپدی ہے؟ پہ من دکان پترگا تی دکان بونگے۔ آ اللہ آرتا۔ یہ نقصانی کہ تی سرا کہتے۔ یہ اللہ طرفا کہتے۔ بے شک اللہ نیمگا با، بلے تو شومی ہے۔ ما چونے کالی زرتگا ایرانا، چچو پیسہ ما داتگا۔ ترا کلام بگی تو قدم ایر کت، من دکان بونگے۔ تو شا انگا ما شومی ہے نا؟ بابا برکت ناسرپد، سرپد بی۔ شر منی بندگا منی شومی در کے زانا۔ ما ترا ادا ہمے واسطہ بستا، تو بازار کائے، درائیں بازار تو پیٹے تا، بلی ہمدا تنیگ بے، شد ترا ہمدا کشی بلی مرے۔ بابا برکت، منا بارو تی دکانا، ما شومی نہ، منا اللہ دا، پدا تی دکان شر بی۔ دکان تی ٹیلگاں بی، دکان سوتک پر بی، ترا کجا برا ما؟ شر واجہ برکت، ارادہ چیے تو منا دا بستا؟ تو من کشے دل مانگے؟ کشگا؟ کشگا ما شر کوشش کتا تی کشگے، بلے تو نہ مرے، سک مریے تو۔ برکت جان، سرپد بی، یکی کہ موت نیاتکا تو چطور کشیے؟ ما بے میاریاں، ہمے کہ منا اللہ بچے تا، تو سرپد بی من یلو کہ من بوج میں بزگاں۔ ترا ما بوجاں، ترا ما قیامتا نہ بوجاں۔ میر ہمدا پل پاٹ، پل پاٹ میرے روے۔ بلے جنگل جانور کاں ترا وراں، شومی تی ہمدا ختم بی، بازار مردم آباد باں بلے۔ تو بیائے بازار، بازار درائیں غیر آباد تو۔ شریں اے برکت نے یکے بستگے دا دست پیش دارگے۔ رواں چارانے بارے ما۔ برکت جان، من یلو دے، من بے میار یلو بھی نہیں ترا، واسرت ترا چے یلو دیاں؟ برکت من یلو کم بزگاں۔ بزگ نہیں تو۔ ترا یلوی نہیں۔ اے، ملا تو دا چی کنے؟ برکت تو چی کنگا؟ اے مرد گپتگ داشتا ترا یلوی نیست، ترا یلوی نہیں۔ تو اے چیا چون بزگ کتا دا واسطہ؟ ملا، اے ناسرپدا سرپد کن۔ شے من وسرا آرتا دا واسطہ۔ من میار گناہ چیے؟ تو شے وا سرپد کن۔ ملا، تو ندانے اے چونے شومی، شے من چونے کالی دکانیا مان داشت، شے من تباہ کتا، انگا تو شے چیا بستا دا؟ شریں، اے مرد تئی دکان چی پٹرول یارت ریتک بون داتی؟ انا۔ یا ہمودا پیشمش یارتی یا تی کالی بون داتنتی؟ انا۔ گڑا مرد گو ہنا گڑا وسرائی تو بستا دا؟ مولا، من کدی شی دکان مان داشتا؟ ما اتکا شی دکان کالی زیرگا۔ گو من نٹے گو من پدا پوش مان داشتا۔ انی من دا گپتگی بستگی شی کو دکان منی سوت کا تو۔ مولا، درائیں بازار سہی اے شومی۔ ای انچو آتک من دکان قدم ایر کو، پشتی مان دا من دکان سوت۔ شر تو من ہمے بگو، تئی دکان شر چطور سوتکا؟ کجام وڑا سوتکا؟ بلے مولا، ای انچو من دکان پشت مان دا، بجلیاں شارٹ کو، دکان سوت، کالی درو سوتکا۔ قربان گڑا اے مرد میار وا نہ نا، لائن شارٹ بیتگا تی دکان سوتکا۔ انا مولا، اے شومی، اے انچو دکان قدم ایر کتا بجلی شارٹ بیتا۔ اے اگا میات کی من بجلی شارٹ نہ بیتگتا۔ شر ترا گوشاں، زیکیں روچا دوشنبے ڈیزل دکان سوتک، اے مرد ہمودا آیا؟ ملا، منا قسمیں زی ما بازارا نیاتکگاں۔ ہاو ملا، اے گپ تو راست گوشے، اے زی ودا نہ بیتا۔ شر ترا گوشاں، ہفتگی ءَ چہ پیسر کریم کو ہمے گرک دکان لائن شارٹی وجہ چہ دکان سوتک، اے مرد ہمودا آیا؟ انا یہ ودا نہ آروچی۔ شریں، ای ادا تو بستا بزا، اشیا و میار گناہ ہچ نیستیں۔ زیکیں روچا ای مرد و اودا نیا کہ آئی دکان سوتک نا۔ ہفتگی چی پیسر آئی دکان سوتک، ای و اودا نیا نا۔ ای تئی تقدیرا لکھتا بیتا برکت کہ تئی دکان سوتکا۔ شارٹ سرکٹ وجہ چی۔ ای بزگای بے گناہ یلس کا۔ راست گوشے مولا تو، شی منا بدنام کتا، چانک شی دکان سوتکا، ما بازار تی قدمہ ایر کتا نہ کنا، ہر یکی منا گندی دکانا بند کا۔ گوشی جاسم شوم پیدا گئے۔ بچا برکت جان، تو سرپدیں مردمی ئے۔ یہ بزگ تو ادا وسرا بستا، نقصان تئی نصیبا لکھتا، تئی تقدیرا لکھتا بیتا۔ تو اشیا چون بزگ مکن، اشیا یلس کن، آ تئی تقدیرا بیتا کولیگا۔ ہاں مولا، تو انچو گوشے، یہ شومی نہیں؟ انا برکت جان، یہ شومی نہیں کولیگا۔ اشیا یلا کن، یہ بزگیں روتیں بلی۔ جاسم جان، منا معاف کن، من ترا بستا۔ قربانا، منا ببخش۔ بوجے کولیگا، بوجے۔ اچو ماشاءاللہ تو شریں مردمی بی، اچو سمجھداریں مردمی بی۔ بوجے کولیگا۔ بہت کشم اللہ برو۔ عیش کن۔ دور دے شی تو، شی بغل بغل بھی کم کی۔ کیا کولیگا، منا معاف کن، ببخش۔ باز ما ترا تکلیف تا بستا۔ برات بے۔ برکا ما ترا معاف کتا، غلطی انسان دستا بی۔ ماشاءاللہ، اچو برات بے، شما برات بے کولیگا۔ مولا، من یک دگہ کاری بکنگو۔ جی ہو۔ شے بریں بازارا، تو اے مردمان بگوش، یہ یک شومی نہیں، یک نیک باتی۔ من غلطی سرا یہ کار کتا، منم ببخش۔ برے، معاف برے، کن، برے۔ برے، مش من برے، برے۔ من ترا گوشاں، من شومی نہ ہاں۔ برے، نہیں، برے۔ مردم سرپد کنا۔